سڄݨو السلام علیکم، اختر ابرا دی طرفوں محبتاں، نیاز مندی۔ حضور کیا حال ہن؟ خیریت ہے؟ امید کروں سارے سڄݨ سمولے ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ دل پیا آہدے کجھ چنڳی کھلاوݨی شاعری کولوں ہٹ کے کجھ باقی تہاکوں محبتیں دے رنگ وی ورتا گھنوں۔ ݙو ݙوہڑے سڄݨو ݙیکھسو، حاضری قبول فرمیسو۔ اکھ سمدی دا، ہاں جھردے دا، کوئی ݙس علاج مریضیں کوں۔ اکھ سمدی دا، ہاں جھردے دا، کوئی ݙس علاج مریضیں کوں۔ تیݙا نہ ٻولݨ ودھ غربت توں ڳئے کھا ویہاج مریضیں کوں۔ تیݙا جھیڑا جھڑ ہے نفرت دا، کھڑی تکی گاج مریضیں کوں۔ غم سول دی عبرت سیجھ وچھا ݙتو غم دا ݙاج غریبیں کوں۔ راہ اکثر آ کے رل ویندن، راہ اکثر آ کے رل ویندن، روح رلن تاں کوئی ڳالھ بݨے۔ تھئے وعدے توڑ نبھاوݨ دے، جے پلن تاں کوئی ڳالھ بݨے۔ ملے ماہی، ملے ساہی مونجھ مونجھاری توں، ݙکھ ٹلن تاں کوئی ڳالھ بݨے۔ جیرھے رس کے عبرت ٹر ڳئے ہن، اوہے ولن تاں کوئی ڳالھ بݨے۔ سڄݨو، میݙے یوٹیوب چینل تے ویسو پئے، سبسکرائب کریسو، ایں ݙوہڑے دے فیڈ بیک تے تساں کجھ کمنٹس وی کر چھوڑیسو۔ محبتیں دی عبرت کوں تساں لائک we کریسو، شیئر وی کریسو، سارے یار ٻانہہ ٻیلی سانجھے بݨ ویسو، اپݨے بھرپور محبتیں دا اظہار کریسو۔ تمام سڄݨیں دا مہربانی ہوسی، تھورائت ہوسوں۔ مہربانی حضور۔